سفر نوبتی تهیه‌گران نمایش همراه با اشتراکچیان به یک گوشه تاریخی و جالبی تاجیکستانی عزیز وادی یغنوب صورت گرفت. صبح بر وقت گروه توسط راه اتومبیلگرد دوشنبه خوجند راه پیش گرفت به جماعت دهاتی انزابی نوحه عینی. مسلم است که راه به واسطه نقب استقلال صورت میگیرد. این است که اشتراکچی برنامه نوبتی عضو جوان انسامبل دولتی شش مقام بنو فضل‌الدین شهاب عبدالمجید احساسات خود را نهان داشته نتوانسته در داخل نقب به سراییدن شروع کرد. ای عقب کنون شنو که ما باده آن راهی تو را به برف و باران داده ما ای با رهبری امام علی رحمانه ای از سینه انزاب تونل بکشاده ما از عبدالمجید دیگران نیز الهام گرفتند. مشهور جهان منظوری زمان آی تخت ما اوج و بخت ما شهری دوشنبه همینطور با تاثیرات خوش اهل گروه به دهه تکفان رسید. کارمندان مقامات محلی حکومت دولتی و دیگر ساکنان اشتراکچیان و دستاندرکاران نمایش را گرم استقبال نمودند. چون از اینجا سفر به وادی یغنوب اکنون توسط راه کوهی صورت میگیرد و همسفران ما بعضی مصلحت‌ها نیز دادند و لحظه پیش از سفر خرسندی هم نمودند. بر لبی لالی توتی نکند هم سخنی بگذرد پیش تو از دعوی شکر شکنی هیچ در باغ جهان گل نبود چون رویت ای گلی باغ لطافت زی کدامین چمنی غنچه در باغ اگر لالی لبت را بیند نزند لاف و پیشی تو زی تنگین دهنی نزند لاف و پیشی تو زی تنگین دهنی. لازم آمد تا دهه انزاب باز توسط اتوبوس رهسپار شویم. این راه راهی هموار است، زیرا محض این راه تا گشوده شدن نقب استقلال پایتخت کشور شهر دوشنبه را به ولایت سوغد می‌پیوست. چون زیاده از 6 ماه ایامی سردی راه توسط عقبه انزاب بسته بود، از این رو امروز نقب استقلال احتیاجات مردم را آسان می‌کند و اکنون این راه تنها برای رفتن به وادی یغنوب خدمت می‌کند. سکنان دهه انزاب مهمانان ما را با جرقات محلی مهمانداری کردند. به هر صورت حالا تا رسیدن به نقطه درکاری تخمینا 3 ساعت دیگر راه است و آن هم باشد تنها توسط اتوماشین‌های کوهگرد، ولی نمایش را باید آغاز کرد. دوستان عزیز سلام عرض میکنیم و اینک باز نمایش راهنورد منظور شماست. این زمان پس از طی کردن 122 کیلومتر ما به دهه انزاب نوحه عینی رسیدیم و این زمان مقصد ما رفتن به وادی یغنوب است. گمان میکنم که البته هر کدوم شما آرزو میکنید یک بار وادی یغنوب رو ببینید و البته درباره وادی یغنوب معلومات پیدا کرده باشید و این زمان این امکانات رو با شما تلویزیون باهرستان با همراهی همین چند نفر اشتراکچیان نمایش ما میدهد. و باید گفت که راه به سوی وادی یغنوب خصوصا در فصل تیرماه البته آسان نیست و آب و هوا باید که هر لحظه شاید که هر گونه باشد، ولی با وجود ما نیت داریم که این زمان ما از همین نقطه از دهه انزاب گروه را تقسیم کنیم و رویم به سوی وادی یغنوب. باید که در نمایش این روزه ما رو همراهی میکند و سرپرستی میکند
کمیته جمهوری اتفاق کسبهای کنندگان فرهنگ و اطلاعات و همزمان مقامات اجرایی حکومت دولتی نوحه عینی و عین زمان ما دو گروه داریم. با یک از گروه ها دلاور همراهی میکنه و با گروه دیگر من. در نمایش امروز ما را همراهی میکنن یک گروه کارمندان سایه فرهنگ و اطلاعات، یعنی اینجا هستن هم صنعتکاران، هم ژورنالیستان و هم کارمندان ساحه گوناگون بخش فرهنگ که شما در هفته نمایش با آنها شناسایی پیدا خواهید کرد. الکی روز از نسگاش ما باید که شروعیم به سوی وادی یغناب. ما فقط یک کار میکنیم در اینجا، ما با گروه ها نام انتخاب میکنیم و ما هرچند که در دست خود داریم خریطه وادی یغناب و هرچند داریم ما با خود خط سیر، ولی گرد سر اون است که ما هنوز نمیدونیم که در این خط سیر ما رو چه انتظار است و وابسته به مکانی ثبت نمایش و وابسته به وادی یغناب ما البته به هر گروه خط سیر رو انتخاب میکنیم و میگوییم که در من بعد اونها باید که کدام کارها رو اجرا کنند. و البته شما در هفته نمایش با هر کدام از این نفران شناسایی پیدا میکنید و باور دارم که البته شما چند اینها رو توسط مواد گوناگونی واسطه اخبار عامه میشناسید، ولی از نزدیک اکنون در نمایش راهنورد با اینها شناسایی پیدا خواهید کرد. ما فقط از یک کار میکنیم که با نام انتخاب میکنیم و سپس راه پیش میگیریم به سوی وادی یغناب. مرحمت، هر گروه انتخاب داره که برای خود نام انتخاب کنند. خب بینندگان گرامی چطوری گفتند عین زمان ما اینجا باید یک نام معین رو انتخاب کنیم، بعداً راه گیریم سوی یعنی وادی یغناب. خب بچه‌ها چی اندیشه دارید؟ عین زمان مقصد ما در مثلا اینجا قرار داریم، چی نام رو پیشنهاد میکنید؟ هر یک اندیشه‌های وقتی خود رو داره، همین شما چی اندیشه دارید مثلا؟ نام مرغیب یکی از قشلاق‌های قدیمی همین وادی است، همین رو انتخاب کنید. مرغیب. خب شما چی اندیشه دارید؟ اندیشه آن رو دارم که میان همین 5 نفره که شرط‌ها گذاشته می شود و در عموم ما همدان، یعنی که شکل پوره‌ای، یعنی که جنبست همون شرط‌ها رو همدان. خب مرحمت شما؟ با فکر من اگر نامی دیوشتیش رو مانیم، برای که دیوشتیش یکی از اونهایی بود که سرزمین سوخت رو شایگری میکرد، مثلا سرداری قبیله سوختی ها بود و یغناب نیز یکی از درهایی که یگانه دره که زبانی سوختی در اینجا باقی مانده است. بله. و اگر نامی دیوشتیش رو مانیم شد. خب شما چی اندیشه دارید مثلا؟ روزی هستید با همین فکر؟ شما هم روزی هستید. شما چی مقصد؟ نام در اون موردی مثلا قبول می شود که اگر همه روزی باشند مثلا. خب نامی دسته؟ دیوشتیش. ما با یکی از مکان‌های زیبای استان ولایت سوخت می‌رویم و در آنجا زبان یغنابی یعنی که از بازمانده‌های زبان سوختی حفظ شده است و به همین خاطر است که ما گروهمان را سوخدیان نام گذاشتیم. اگر همه با همین راضی باشن همین خیلی است. بعد ما یک کار دیگر میکنیم، ما همدیگر رو برای بینندگان تلویزیون بارسان شناس میکنیم، چون شاید شما رو همه میشناسن ولی به هر صورت باز از نزدیک شناسایی خوبتر است. من مالوینه از رادیو آواز تاجیک. من تخمینه از کتابخانه ملی. محمد امین از تئاتر اپرا ملی. بسیار خوب. سنجر از کنسرواتوار ملی. بسیار خوب. خیام از نشریات شهر حضور. و من فکر میکنم که با همین گروه سوخدیان بینندگان خیلی خرسند میشوند، زیرا ما هم روزنامه‌نگار داریم، هم چوبگر داریم، هم دو تا سرراننده خیلی خوب داریم و وابسته به طبع و نشر کتاب‌ها امروز چون حکومت جمهوری اسلامی به ساحه کتاب و کتابداری اهمیت زیاد می‌دهد، تخمینا با معلومات زیاد میدن، ولی مهم میدونید چی است؟ مهم است که شما باید که شرط‌های ما رو اجرا کنید. در وادی یغناب ما گفتیم که ما در دیگر نمایشات داشتیم خط سیر انیق بود، ولی چون ما بار اول یغناب اومدیم ما نمیدونیم که ما چیکار میکنیم. ما میرویم با مقامات محلی مصلحت میکنیم و شما رو شرط انتظار است. خوب؟ دره یغناب یکی از منطقه‌های تاریخی تاجیکستان به حساب رفته در قسمت شرقی بلندکوه نوحه عینی جای گرفته است. تا دوره مهاجرشوی یغناب دارای 32 دهه بوده، در آن 3194 نفر سکونت داشتند. عین زمان در 15 دهه آن زیاد از 400 نفر زندگی میکنند. شغل اساسی مردم چارواداری و زراعتچی می باشد.
масофа аз маркази ноҳия то охири сарҳади дараи яғноб зиёда аз 140 километрро ташкил медиҳад. соҳаи афзалтарини дараи яғноб чорводорӣ аст. дар маҷмӯъ фонди заминҳои водӣ 82988 гектар буда, аз он 25888 гектарро чарогоҳҳо ташкил медиҳанд. сокинони дара то имрӯз яке аз боқимондаҳои забони суғдӣ, забони яғнобии имрӯзаро зинда медоранд. яғноб меҳаним хасти зиво ким суғдӣ erkeki vatimo kunimiş merdi бинандагони гиромӣ чӣ тавре дидед, мо то ба ин ҷо, яъне бо автобус омадем, айни замон аз ҳамин ҷо то ба водии яғноб бо ҳамин гуна мошинҳои яъне кӯҳгард меравем, зеро шояд автобус ин роҳро набарояд. Аз ин хотир мо ҳамроҳ дар ин мошин мешинем, роҳро идома медиҳем. лозим омад бо автомошинои кӯҳгарди бароямон ҷудошуда тақсим шуда то охири роҳи автомобилгард ба водӣ ки 38 километрро ташкил медиҳад раҳсипор шавем. роҳи ноҳамвори автомобилгард ки аз миёни кӯҳҳо мегузарад имрӯз эҳтиёҷоти сокинони дараро хеле осон мекунад. дар роҳ баъзан пеш меомад ки аз автомошина фароем. дӯстони азиз, аз деҳаи анзоб то деҳаи наздиктарини водии яғноб роҳ хеле душвор аст, роҳи кӯҳистон аст ва албатта нар воситаи нақлиёт метавонад ки ба ин роҳ равад, вале ба ҳар сурат моро сокинони маҳаллӣ тасмим гирифтанд ки бо мошинҳои шахсии худ баранд. ба айни замон мо дар наздикии деҳаи марғиб қарор дорем ва чун ронандаи мо хост ки ҷиҳатҳои техникии мошинро назорат кунанд, мо ба тамошои ҳамин манзараҳо боридем ва бояд гуфт ки чун ҳамроҳони мо ҳунармандон ҳастанд, роҳбарон онҳо албатта суруд мехонанд ва албатта табъи худ ва табъи моро ва табъи шуморо албатта шод мегардонанд ва мо бовар дорем ки ин намоиш ба шумо писанд хоҳад омад. شبم امشب شبی تابستون جاتون انیق کنید خودم یابم تون جاتون انیق کنید خودم یابم تون دردی دلی بچگی مبد میگم تون آیا дар ҳар ҷое ки автомошинаҳо меистоданд, ҳамроҳони мо зуд фаромада дар манзараҳои дилфиреби кӯҳистон аксҳои хотиравӣ мегирифтанд. ба душвории роҳ нигоҳ накарда аз он шод буданд ки ин сафар маҳз насиби онҳо гаштааст. дӯстони азиз, вобаста ба шароити кӯҳистон мо ҳар ҷо каме дам мегирифтем, меистодем ва ҳамроҳони мо ки бори аввал ба водии яғноб омаданд расмои хотира мегирифтанд ва ҳанӯз ҳам мо то манзили охир, яъне то ҷои даркурӣ нарасидем ва бовар дорам ки мо торикнашто албатта ба ҷои даркурӣ мерасем ва намоиши худро оғоз мекунем. чор кӯпруки мошингузари навсохташуда имкон медоданд ки ҳарчи зудтар то нуқтаи даркорӣ расем. лозим омад дар наздикии деҳаи бидеб дар соҳили дарои яғноб аз мошин фароем. ронанда яке аз мошинҳо гуфт ки бояд назорати техникӣ анҷом диҳад. бархе аз ҳамроҳони мо ба ёри ӯ ишнофтанд, дигарон бошад машғули аксгирию тамошоянд. муҳаррири мо диловар зуд манзараи мувофиқеро ёфта хост таъссуроти пайдо кардаашро ба бинандагон иброз намояд. марҳамат диловар. вақте ки ин қадар роҳро тай мекунед, албатта дар роҳ каме хаста ҳам мешавед. вақте ки аз мошин мефароед, яъне ҳангоми нафас гирифтани ин боду ҳаво хастагиро куллан фаромӯш мекунед.
و ما گفتن که تخمینا باز 15 کیلومتر دیگر تا مکانی که باید شب رو روز کنیم باقی مانده است. شام فرا می رسید و ما هنوز هم در راه بودیم. نواربرداری ما دلوبر بابایف باشد با دستگاه نواربرداری درون هم ما رو گویا تعقیب میکرد و هم منظره دلفریب کوهستان رو روی نوار می آورد. تا به نزدیکی فیلیال مؤسسه تعلیمی رقم 3 نوحه عینی که در دهه نومیدکن جای گرفته است رسیدیم که شام فرا رسید. چون در دهه‌های وادی اهالی خیلی کم اقامت میکنند و علاوه بر این در مسافه‌های دور جایگیر شدند، ما را به دهه‌های کش و نومیدکن تقسیم نمودند که شب رو روز کنیم. گروهی که در دهه نومیدکن ایستادند از خستگی راه باشد که زود خواب رفتند، ولی در دهه کش تا یک پاس شب صحبت و صبر جریان گرفت که پاره رو از آن منظور شما میگردانیم. بینندگان گرامی، اینجا چطوری که میبینید در دهه قرار داریم که راهی ماشینگرد نیست، یعنی ما اینجا خواستیم برای باز هم رنگین‌تر شدن برنامه کمی پیاده راه گردیم، این محیط رو از نظر گذرونیم و بعداً با این نفران از نزدیک هم صحبت شده باز هم خوبتر آشنایی پیدا نماییم. اینجا یعنی صحبت ما حالا ادامه دارد هنگامی که ما میرسیم. با ما بمانید زیرا لحظه های جالب و شوق‌آور شما رو در پیش انتظارند. راستی در محیط کوهستان شبانه راه گشتن به نظر کس خیلی خوفناک می نماید، زیرا آخری راه را نمی بینی. بالاخره به مکانی لازمه هم رسیدیم. کمی استراحت میکنیم و بعداً صحبت رو ادامه خواهیم داد. بینندگان گرامی، بعد طی نمودن این قدر راه ما کمی استراحت هم کردیم و تصمیم گرفتیم که در همین گونه باد و هوای تازه یعنی در گرد همین آتش یک صحبت آزاد تشکیل کنیم. خب اگر معلومات هم نداشته باشید و شما میگوییم که سنجر در کورس پنجم کنسرواتوری ملی تحصیل میکند و صدای خیلی خوب هم دارد، یعنی با اسباب‌های موسیقی هم نوازش یعنی اجرا کرده میتواند. اول بیاید یک چند سرودی سنجر رو میشنویم، بعداً صحبت رو ادامه میدهیم. آماده سنجر؟ آماده. مرحمت. زندگی مثال آب، زندگی مثال خواب، زندگی هر گونه باب، زندگی حکمت کتاب. زندگی مثال آب، زندگی مثال خواب، زندگی هر گونه باب، زندگی زندگی روز آید و روز رفت،
санҷар бинандагони гиромӣ инҷо ногуфта намонад ки аз ансамбли давлатии шашмақом ба номи Фазлиддин Шаҳобовӣ Кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳам як нафар ҳамроҳи мо дар барномаи имрӯза иштирок доранд. хуб Абдулмаҷид, албатта ин нафарро шумо мешиносед ва инҷо биёед аз Абдулмаҷид ҳам хоҳиш мекунем ки як суруд баҳри мо сароянд. Санҷар бошад менавозад. бори дигар ман салому дуруди худро ба тамоми тамошобинони телевизиони тамошобоби Баҳористон мерасонам. абдумаҷид бобоев дар шаҳри Панҷакент чашм ба оламӣ ҳастӣ кушодааст. хатмкардаи донишкадаи давлатии фарҳанг ва санъати Тоҷикистон ба номи Мирзо Турсунзода, факултаи мусиқӣ омӯзгорӣ мебошад. айни замон дар ансамбли давлатии шашмақом ба номи Фазлиддин Шаҳобовӣ Кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба ҳайси овозхон шуда кор мекунад. хӯроки дӯстдоштааш ширбиринҷ аст. ҳоло ки мо дар водии зебоманзари Яғноб қарор дорем, инҷо водии таърихии суғдзамин аст ва мо фахр мекунем ки ҳоло мо дар инҷо ҳастем, бо чӣ қадар азобу машаққат ба инҷо расидем ва дар ин ҳавои тоза, дар ин шаби зебо дар назди гулхан ҳастем, дар назди гулхани зебое ки имшаб мо афрохтаем. месазад ки як суруде ки мо ҳама аллакай онро медонем ва ҳоло фасли тирамоҳ аст, фасли хазонрез, якҷоя ин сурудро мехонем. баъдан суҳбатро идома медиҳем. бале омодаи Санҷар? омода. хуб оғоз мекунем. рудастгоҳи хуршед хаста барги дарахтон боли шикаста барги дарахтон боли шикаста дар тарфи гулхан аз оби оташ нӯшед ҷоме бо ҳам нишастам бо ҳам бисозем эй дӯстдорон хазон мерезад аз шохсарон бо ҳам бисозем эй дӯстдорон хазон мерезад аз шохсарон خزان میریزد خزان میریزد خزان میریزد خزان میریزد. طول یک روز ما همراه شما در راه بودیم، چگونه حسیات مثلا شما رو فرا گرفت؟ مثلا شما عبدالغیور. البته پیش از همه باید تشکر گویم و سپاس گذارم به همون اهل گروه ایجادی برنامه راهنورد و واقعا هم به همون نفرانی که امروز بهره تماشابینان پخش کردن این برنامه سهمگذاری میکنن به نهایت سپاس میگوییم و ما از این شادیم که در کدام سمت نباشیم، در کدام سمت جامعه اگر فعالیت نکرده باشیم که امروز من کتابدار هستم و اینجا رفیقان هستن همسفر ما که صنعتکار و نوازنده هستند و در کدام حالت نباشد امروز برنامه راهنورد تصمیم گرفته است که ما را سرجم کند، ما جوانان را در این سال نکود و آغاز برنامه این بیگانگی بود. پسان بعد از راهپیمایی ها ما دوست شدیم، بله البته دوست شدیم، قرین شدیم و آشکارا و همون شفاف و زیبا صحبت ها کردیم و از این شادیم. یک سفر بی نهایت خوب شد و فکر میکنم این حالا انجامش نیست. فردا صبح ما میتوانیم با بخش های برنامه راهنورد شناس شویم و اشتراکچی همچنین باشیم در این و البته در عموم خلاصه گفته میتوانم که این برنامه بهر ما جوانان، بهر ما کل اون اشتراکچیانی که پیش بودن و هستند و شاید فردا هم در برنامه‌های آینده شرکت می‌ورزند، بسا برنامه باب است، یعنی که برنامه شوق‌آور و بهر جوانان به نهایت چی گویم
ارزنده است که در تاریخ زندگی ما درج می‌بندد. ҳоло шартҳо фардо оғоз мешаванд. бинандагони гиромӣ, боварӣ дорем ки дастаи деваштич хоб аз иҷрои ҳамаи он шартҳо мебароянд, ғолиб меоянд. ҳамин тавр не ва муҳимаш он аст ки барои он нафароне ки ба водии яғноб наомаданд як маълумоти ҷолиберо барои ҳамчун яъне дар равиши зиндагии онҳо пешниҳод мекунем. ҳамахеле хуб, ташаккури зиёд барои шумо, яъне барои оне ки масалан ҳамроҳи мо ҳастед ва ин лаҳза ҳамроҳамон яъне суҳбат кардед. дидани ин гуна табиат боз касро рӯҳбаланд мекунад ва бовар намекунед ки тоҷикистони беҳиштосо чунин табиати хеле зебо дорад. бубинед кӯҳҳои осмонбоз. дар ҳамин маврид ҳамкорони мо ҳам аз деҳаи дигар ба роҳ баромаданд. гуфтаги бар ин, роҳи онҳо нисбати роҳи мо каме кӯтоҳтар аст ва шояд нисбат ба мо каме барвақттар расанд. дӯстони азиз, чун шумо огаҳӣ доред ки мо хеле дер ба ҷои даркорӣ расидем ва мо дар деҳаҳои гуногун шабро иштирокчиён рӯз кардан ва айни замон акнун боз ҳамун ду гурӯҳе ки дина ҷудо шуда буд омодаанд барои иҷрои шартҳо. мо дирӯз ишора кардем, хатсайри мо имрӯз ягон навишаҷот надорад, яъне вобаста ба шароити маҳал, вобаста ба тарзи зиндагии мардум, вобаста ба урфу одат, мо гурӯҳҳоро раҳнамоӣ мекунем ба деҳаҳои гуногун, ба иҷрои шартҳои гуногун ва бояд гуфт ки шартҳои имрӯзаи мо на ба тарзи мусобиқа, балки ба тарзи шиносоӣ сурат мегиранд, яъне ба воситаи иштирокчиён намоиш, ҷавонони касбу кори гуногун шумо метавонед ки аз тарзи зиндагӣ, мавзеи ҷуғрофӣ, инфрасохтори дохилии водии яғноб шиносоӣ пайдо кунед ва албатта ин як шиносномаи водии яғноб мешавад барои кулли бинандагони телевизиони Боҳористон. гурӯҳи деваштич шартро оғоз мекунанд вобаста ба анамин кишту кор ва ҳаёти кишоварзии водии яғноб ва чун мо дар назди филиали муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 ноҳияи айни яъне водии яғноб қарор дорем, мо бо гурӯҳи суғдиён аввал як шартро дар ин ҷо мегузаронем, аз ин мактаб шиносоӣ пайдо мекунем ва сипас роҳ пеш мегирем ба иҷрои шартҳои дигар ва бояд гуфт ки пас аз иҷрои ин ду шарти аввал ду гурӯҳ ба ду деҳа тақсим мешавад. масофаи деҳаҳо наздик нест ва он чизе ки вобаста ба ҳаёти анами деҳаҳо аст, яъне тавре мебинем инҷо қариб ҳар як деҳа нерӯгоҳи барқиёбӣ дорад, ҳар як деҳа намедонам тарзи зиндагии хос дорад, вобаста ба ҳамон шуморо раҳнамоӣ мекунанд мардуми маҳал ба иҷрои шартҳои дигар ва гурӯҳи суғдиёнро низ. диловар ва ман кӯшиш мекунем ки ба шумо дар иҷрои шартҳо ёрӣ расонем ва сипас дар охири намоиш боз сарҷам мешавем. хуб, ба шумо роҳи сафед. ҳозир тавре гуфтем шумо ба муассисаи таълимӣ дохил мешавед. дар он ҷо албатта дарсҳо аз рӯи барномаи таълимии тасдиқшудаи вазорати маориф сурат мегирад ва ин ҷо ҳамчунин як дарси иловагӣ аст бо номи дарси забони яғнобӣ. шумо дар дарс ширкат мебарзед ва шояд намедонам аз дарс баъзе чиҳоро вобаста ба забони яғнобӣ шояд баъзе калимаҳоро баъзе чиҳоро меомӯзед ва агар муаллим ягон супориш дошта бошад иҷро мекунед ва сипас ба иҷрои шарти дигар. баромад, рафтем. хуб бачаҳо, чӣ тавре гуфтанд, шарти аввал мо бояд дар бораи яъне зироатчигии ин мардум, яъне мардуми водии яғноб ба бинандагон бояд маълумот пешниҳод намоем. ин ҷо мегӯянд ки акай наим бисёртар ба фикрам картошка мешавад. амихел не асосан минтақаи яғноб дар як мақта аст ки инҷа ба ғайр аз ин картошкапарварӣ ва чорбодорӣ дигар соҳаҳои кишоварзӣ рушд накардааст аз сабаби хунук будан ва кӯтоҳ будани мавсими киштукор. наимҷон ҷумаев дар ноҳияи айнӣ ба дунё омадааст. хатмикардаи донишгоҳи миллии тоҷикистон факултаи физика мебошад. фаъолияти кориашро аз муассисаи давлатии телевизиони кӯдакону наврасон Баҳористон оғоз намуда тӯли 1.5 сол дар маҷмӯаи студиявии пахши барномаҳо ба ҳайси муҳандис шуда кор кардааст.
айни замон муҳандиси дараҷаи якуми ҷамъияти саҳомии кушодаи телерадиокоми кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон шуда кор мекунад. хуб, аз ҳамин миёни шумо ки маротибе ба ин ҷо омада буд? аслан омада будам, лек ба ин деҳа наомадам, яъне ки деҳаи Яхноб омадагӣ нестам. Омадам ба деҳаи Римонт, яъне ки ҳамин ноҳияи айнӣ деҳаи Римонт буд ва зисти зиндагии мардуми он ҷо нисбат ба зисти зиндагии ин деҳа фикр мекунам хубтар ба ман маълум гашт. Саломов Абдуғайюр дар ноҳияи шаҳри Нав ба дунё омадааст. хатмкардаи Донишгоҳи Миллии Тоҷикистон факултаи филологияи тоҷик мебошад. айни замон ба ҳайси мутахассиси пешбари муассисаи давлатии Китобхонаи Миллии Тоҷикистон шуда кору фаъолият менамояд. аз гурба метарсад. хуб, рости ман ҳам маротибаи аввал ба ин ҷо меоям. ба ҳар ҳол табиати хеле зебо дорад. ҳамин тавр не боду ҳавои тоза, хеле хуб. бале, обҳои мусаффо аз ҳар гӯша мо мебинем ки обҳо рехта меистанд. кӯҳҳои осмонбӯс. хуб, бе бачаҳо тезтар роҳ мегардем, зеро ба ҷои лозима мо бояд расем. ин ҷо бояд як нафар ҳамроҳи мо меомаданд. ҳамин тавр не роҳбалад наомада истоданд. Абдумаҷид, шумо меравед? бинандагони гиромӣ мегӯянд беҳтарин нафар он нафарест ки аз он нафъе ба мардум мерасад. ин нафар дар ҳамин деҳаи дурдаст ба таъмир кардани роҳ машғул ҳастанд. номи шумо чӣ? Абдусаттор. Абдусаттор. Абдусаттор, шумо дар ҳамин деҳа зиндагӣ мекунед? Ман ҳамин болоба. ҳамин болоба? шумо барои деҳаи худ роҳро таъмир мекунед? Не, барои халқ. барои халқ. барои халқ. саломат бошед. Бале, раҳмат. ташаккури зиёд. обод бошед. дар сари роҳамон рамаи гӯсфандонро дидем. хостем бо чӯпон ҳам суҳбат шавем. мегӯянд яке аз шуғулҳои сокинони масалан водии Яғноб ин чорвопарварӣ аст. ҳамин хеле мо ин ҷо мебинем ҳар як чӣ тавре ки мо маълумот гирифтем дар боло, масалан дишаб хуб ҳар як хоҷагӣ то 180 то 200 то 300 сар ҳамин гӯсфанд доштанд. ҳамин тавр не? албатта ин рамае ки шумо мебинед яъне исботгари ҳамон гуфтаҳои халқ аст. хуб, ассалому алайкум. хуб ҳастед? саломатитон аст? обод бошед. монда набошед. ташаккури зиёд. номи шумо? Мирзомурод. Мирзомурод. шумо дар аз кадом деҳа? аз ҳамин аз ноҳияи Мастчоҳ. аз ноҳияи Мастчоҳ? аз деҳаи Сархкат. ташаккури зиёд. обод бошед. шумо даҳмарда? даҳмарда. аз куҷо меоед, ба куҷо меравед? аз худи дараи Ромид ба тарафи Мастчоҳ. аз дараи Ромид ба тарафи Мастчоҳ меравед? чӣ қадар сар гӯсфанд аст дар ҳамин рамаи шумо? 1000 сар. 1000 сар гӯсфанд? як худатон? Не, 4 нафар. 4 нафар. хаста намешавед? Не, касфаме. саломат бошед, обод бошед. акнун дар чанд рӯз гуфтан тай мекунед ҳам масофаро? айн дараи Ромид то Кӯҳистон Мастчоҳ 10 рӯз. бо аз Кӯҳистон Мастчоҳ то Мастчоҳи Нав бо 10 рӯз дида. 20 рӯз. 20 рӯз меравед меоед. хуб, аз ҳамин 1000 сар шумо дар як сол чӣ қадар насл мегиред? солеш мебиёд 90%, 70%. або даво вобаста. яъне аз 1000 сар 700 то? анакин ҳама сар солуқ не ҳаме шумораш ҳаме 70% то 90%. ташаккури зиёд. шумо рамаи худро дар ин минтақа мавсимӣ мечаронед? мавсимӣ. аз кадом моҳ то кадом моҳ? аз моҳи июн то ҳамин мавсима. саломат бошед. ташаккури зиёд. раҳмат. нағз монед. барномаи раҳнавард аз телевизиони Баҳористон. саломат бошед. раҳмат. хуб, ана ин муассисаи таълимӣ аст ва албатта мо шуморо ҳозир ба синфхона раҳнамо мекунем. дар ин ҷо дарс гузаронида мешавад
و شاید شما در درس شرکت ورزید. ما از تلویزیون بهارستان و نمایش رهنورد امروز مهمانی شما است. این اشتراکچیان نمایش شما هستند که جوانان کسب و کار گوناگونند، همه اصلا دستای فرهنگ هستند و چون ما میدونیم که در مکتب شما مشغولیت ایلوگی است در زبان یغنابی همین نیست و بچه ها میخواهند که یک لحظه در درس شما رو ببینید که یعنی زبان یغنابی چگونه درس گذرانده می شود اگر ایلاج باشد. من آموزگار جوانی همین مؤسسه وادی یغناب ایدیف اسلام باشم. ما امروز درس ایلوگی با زبان یغنابی با بچه ها میگذاریم و اینک موضوع ما توی عروسی یعنی وابسته به رسم و تنظیمی که 10 سالگی تنظیم جشن گرفته ایستاده‌ایم وابسته به آن است. خوب نباشد بچه‌های ما در رقیب صف مشاهده میکنند در شما را شما با خوانندگان درس گذرانید. برابر. این دور موضوع ما عروسی توی هست. چه باره بوده؟ عروسی توی باره بوده. کنی یکم چو دوستای سندیجی میشته چو کر عروسی براشته نه باره کردشته نه میش تو دوستای سنت تو تیم نیست هم باش وش داد تماشه اوکی چوتی اورا کی بارش تیرچه نه کما که وقتی گپ کردن بوده چی دکتر همه موخری که میشکی شخ باید چوکناته عروسی که تشاوکه باید چوکناته باز نمونتاد نه ولی باز نمونتاد نه و اینجا علاقه از روی موضوع ما فهمیدیم که موضوع وابسته به عرف و عنعنه است، یعنی مراسم توی عروسی در وادی یغناب و من فکر میکنم که چون یکی از نماینده گروه های شرقی زبان فارسی اینجا گروه ایرانی مالوینا هستند، شاید مالوینا بعضی چیزا شما فهمیدید همین خیلی نیست؟ بله، چون زبان یغنابی هم یکی از زبان‌های قدیمی فارسی هست و با زبان پامیری بسیار کلمه‌هاشون مشترک است و مانند هم هست. حتی بعضی کلمه‌هاشون تنها در یک حرف از هم دیگر فرق می‌کنند. مالوینا خوشقدمова در نوحه روشان به دنیا آمده است. فاکولته شرقشناسی دانشگاه ملی تاجیکستان را ختم کرده است. فعلا در بخش فارسی رادیوی برونمرزی آوازی تاجیک به حیث محرر فعالیت می‌نماید. سفر کردن از زمره مشغولیت‌های دوست داشته مالوینا میباشند. دروغ را نمیپسندد. بخصوص افت میگن. افت مثلا هفت در زبان بدخشانی هفت افت میگن یا افت میگن و افت یعنی تنها در یک کلمه فرق میکنه. یا که واسه گفتن که نشته ما میگیم نشته همو در یک حرف فرق میکنه یا شه و خه یعنی خیلی کلمه‌هاشون ما فهمیدم که به هم دیگر شباهت دارن. و در مجموع چی فهمیدید شما در مجموع اگر میخوام بگویم؟ در مجموع خوب زیاد نفهمیدم، فقط اون کلمه هاشون از بین اون متنشون که گفتن فقط نور به فکرم امروز میشود، اگر هم خیلی باشد نمیدونم امروز میشه. خب بله ما هم نور میگیم یعنی که امروز فقط همیشه فهمیدم باز بعضی کلمه هاش از داخلش. بسیار خوب. همینطور کوشش میکردیم زودتر راه گردیم و به جای لازمه تیزتر رسیم. نواربردارمون این منظره های زیبا رو دیده تصمیم گرفت که همه این رو از بالا توسط چرخبال ثبت نماید. انا این پسر بچه ها چوپانند. اینجا نهاری کرده ایستادند. نهایت بعد طی نمودن به فکرم چند کیلومتر رو ما به مکان لازمه هم رسیدیم. انا اون زمینی که میبینید اونجا دهقانان کارتوشکا چینده ایستادند. همین خیلی خب این زمان میرویم با اونها هم صحبت میشیم. انیخترش از دهقان برای بینندگان باز معلومات هایی در کاری رو گرفته میرسونیم. خب بعداً باز راه رو ادامه میدیم. میشود؟ خب
من از معلم میخواستم که چند کلمه پرسان شوم. معلم نوشتن 4 کلمه ماخ، اشوام، همیخونه الاکسام، یغنوبی. خیلی کدومی از شما جمله درست ساخته میتونه؟ هر کس جمله خودش گپ زنه که مرحمت мо яғнобе سیوم الاکسام ашавам این از جمله شما میخیل. از خیام ما یغنوبی الاکسام اشوام. همون خیل. شما هم سنجر мо яғнобе ашавам анаксум. یعنی دو جمله دو کلمه اخیر جوش باید عوض شود. تخمینا моҳ яхноби амаксом ашавам. آها شما کنی مالوینا مرحمت моҳ яхноби ашавам алаксан. اکنون جواب درست رو معلم بپرسه. معلمه جواب درست با اون کسی که یعنی سنجر معلم جواب درست. یک کپگو برای سنجر و مالوینا. این یک شناسایی بود با زبان یغنوبی، یعنی با گویم که مشهوریت ایلوبگی در زبان یغنوبی که ببینید که در اینجا هم در مشهور کاری درباره تنظیم رسم آیین و درباره عرف و عنعنه‌ها موضوع دارن که این برای نسل نوس خیلی خوب است و ما با معلم سوال سپاس می‌کنیم و همراه شما می‌رویم باز به این جوری ассалому алайкум. нағзе шумо амакҷон хуб ҳастед? нағзе накан созед саломатон хуб обод бошед. саломат бошед. инҷо картошкачинӣ. саломат бошед обод бошед. ҳосил чӣ хел ҳосил дехон? ҳосил худоро шукр аз солҳои гузашта дида мана ҳамин аз шарофати роҳ омадагӣ ба поруб мекашем дигар чизҳо мекунем. мана ин шуланкати об гузарондем обод кардем хело на бисёри халқи мо ҳозир картишка ба гузаштагианд. ҷави гандумам ҳаст. зимистон масалан чӣ қадар тӯл меёбад дар ҳамин минтақа? зимистон асосан 7 моҳ меёбад. аз моҳи ноябр то моҳи апрела. барномаи навбатии раҳнавард албатта аз дигар намоишҳо ба куллӣ фарқ дорад. инҷо масалан бачаҳо барои бинандагон кӯшиш карданд ки маълумот пешниҳод намоем. хуб инҷо мехоҳанд ки масалан каме дар ин кор ба шумо кӯмак расонанд. иҷозат медиҳед ки масалан майли мо бо беҳтар тезтар мебардорем. боз шумо имконият доред ки ба бачаҳо хубтар фаҳмонед ки картишкаро чӣ гуна бояд ҷамъоварӣ намуд, масалан бо кадом роҳҳо хубтар аст масалан ҷамъоварӣ карданаш. ай бехаш задан дар кор ки зар наёбад нарасад картишка ба як лаб ай ҳамин як лаб ба ҳамон ёри зоғнун метавонем ки картишка чинӣ кунем. не ина мо ба тариқи говам мекунем спор кати мемонем хелиам ҳаст лекин ин кати бо беҳтар дия зарб намеёбад як хел ҳамаш ҷамъ мешавад як лаб куфта мерем. огоҳӣ дорем дар бисёр минтақаҳои тоҷикистон аввал барги картишкаро дарав мекунанд баъд картишкаро мечинанд. ин хелам ҳасту лекин мо ба ҳамин сараша мекунад чиқае ки буромад дигараша ҳамон ба воситаи зоғнул мекобаду гирифт. яъне ин роҳи осонтар ба фикр ин роҳи осонтар як дуюмаш минтақа ки хунук шуда истода ва баргашт барои мақсад нигаҳ доштани хунук камтар муҳофизат мекунад. вақте ки дарав карда як ду рӯз начиндед ҷоҳои намоёнаши хунук мезанад. хоки яғноб обшем ҳамин хел мулоим хел сахт нест. дар бораи ҳамон ҳашаротҳое ки зарар меоранд дар бораи ягон чӣ мегӯед? хушбахтона ҳамин ҳашаротҳо дар яғноб нест. ягон хел ҳашарот нест. ҳисоби сарди минтақа. минтақа ки мисол хунук аст гуфтед, доруҳои кимиёвӣ масалан вақте шиномидани картошка ҳам истифода бурда мешавад? не ягон чиз истифода намебарем. фақат пору тамом табиӣ. ино ҳамаш табиӣ аст. хеле хуб. бори дигар ташаккури зиёд. саломат бошед. хуб бинандагони гиромӣ, инҷо мо
با قدر امکان کوشش کردیم که برای بینندگان دویر به طرز مثلا زیرچگی اهالی مثلا وادی یغنوب کمی معلومات پیشنهاد نماییم تا جای لازمه تا یعنی اجرای شرط دیگر تقریبا یک 6 کیلومتر دیگر راه است. ما رو همراه باشید. پس از اجرای شرط اول در نزد مکتب با سیاح جوان اسپانی با نام بورکا واخوردیم که الکی مراتب دوم به وادی یغنوب می آمده است و امکان یافته کمی با او هم صحبت نیز شدیم. میگوید که این وادی برایش پسند است. Народ очень интересно, есть не особая культура, гостеприимство людей, тоже потрясающие пейзажи и природа. عضو دسته سخودیان محمد سرود روز همسمه کرد. Come un maga d'amor, bella spagnola che canti, tu sei l'uvaganda fior, sogno de luce che canti, come un maga d'amor. Ну как? У него есть потрясающий голос, и это песня испанской девушки, но это по-итальянски. Очень красиво. و معلوم شد که این سرود با زبان طلویی است و در آن وصف دخترک اسپانی آمده است. Удачи вам. دوستان عزیز، سفر به وادی یغنوب طوری گفتیم با راه‌های دشوارگذر است و همین کوپروک یا این پل را به تازگی بنیاد کردند تا راه به دهه‌های بالا خیلی آسان شود و این زمان ما اندکی به یک مشکلی تکنیکی گرفتار شدیم و ماشین یک از ماشین‌های ما از کار برآمد، ولی به هر صورت ما کوشش می‌کنیم که تا به جای درکاری رفته رسیم. می توانید با یک اشتراک چنین دسته شناس شوید. محمد امینوف در ناحیه ورزوب به دنیا آمده است. پس از ختم مکتب به شعبه آوازخوانی عنعنوی کالج صنعت شهر دوشنبه به نام احمد باباقلوف تحصیل کرده است. سپس در شعبه سرایندگی اکادمی کنسرواتوار ملی تاجیکستان تحصیل را ادامه داده است. این زمان در تئاتر دولتی اکادمی اپرا و بالتی به نام صدرالدین عینی باعث ارتیستی خور و سالیست اپرا فعالیت می‌کند. شخصی خوشبین است و سفر کردن را می‌پسندد. عموما که سیاحت رو دوست می‌دارید شما؟ البته دوست نمی‌داشتم امروز با شما همراه نبودم که. ولی به هر صورت ببینید که طبیعت تاجیکستان هر گونه است. یعنی همین خیلی نیست. در بعضی گوشه‌های تاجیکستان سفر آسان و راحت دست می‌دهد، در بعضی منطقه‌های دیگر مثل امروز ببینید که سفر ما البته دشوار نیست، خیلی عجایب است، ولی چون منطقه کوهستان است شاید که نه هر کس طاقت کند به میگونه سفرها. شما چی؟ ما خیلی بهره برداشتم از این طبیعت زیبا. من راضی هستم 100% که من با شما همراه اینجا اومدیم. عموما که در وادی یغنوب چی به شما تا اونه که امروز به مشاهده میرسد به شما پسند آمد؟ با من اساس زندگیشون، طرز زندگی مردم. طرز زندگی مردم. خنوکی اینجا رو بینید. سالقینی. مردم دا گرم. سالقینی. و بینید که چون شما هنرمندی جوان هستید، یعنی در تئاتر اپرا بالت تئاتر یک نامداری ما با کلیس شده کار میکنید، شاید در حیاتی همین تئاتر شاید به سفران نیز رفته باشه. رفتیم البته. ما سال 2008 مسکو بودیم. در مسکو. اونجا رفتیم کنسرت دادیم و سال 2016 در جمهوری مردمی چین در شهر پکین. در شهر پکین در اونجا کنکورسی همسرایان بود. تمام ریسپوبلیکاهای بودن. تاجیکستان جای دوم گرفت. بسیار خوب. البته یکم جا پکین گرفت، خیتای تاجیکستان. شما سرودی با کدام زبان سرود خواندید؟ زبان تاجیکی ای زبان خودشون که خیتایی. حاضر میتونید که همین با زبان
خطایی از همون عموما که چیزی باشه Taya esome Chotiomine sosion sve Van funchi fulu satamana Noya jui lopinchwe تشکر و والله شما البته در دوام نمایش باز با زبان تاجیکی سرود میخونید ولی که همسفران ما که خیلی پیش رفتن ما میکوشیم که با اونها رسیم اونها رو دریافت کنیم بس پس ادامه میدیم صحبت خود رو انا در همین جا علاقه راه ماشینگرد با وادی یغناب به انجام میرسد و من بعد نفرانی که ساکنانی که در دهه‌های بالاتر زندگی میکنن از اینجا علاقه پیاده توسط خر و اسب میروند و البته مواد روزگار خود را همین گونه میکشونند و اکنون گروه های ما را لازم است که از همین نقطه به دو گروه جدا شوند یعنی به دو دهه و من بعد جریان سفر را نظارت کنید ببینید که گروه های ما من بعد به کدام کارها مشغول میشوند. دهنه واقعا منظره عجیبی است. گمان میکنیم قسمتی تنگترین وادی یغناب اینجاست. انا در همین جا میتوانید باز با یک اشتراکچی دسته شناس شوید. تهمینه شریفوه. تهمینه شریفوه در شهر کولوب به دنیا آمده است. دانشگاه دولتی آموزگاری تاجیکستان را ختم نموده. عین زمان در شعبه رساله‌های علمی کتابخانه ملی تاجیکستان فعالیت می‌نماید. رقصیدن و سفر کردن برایش مشغولیت‌های از همه پسندیده‌اند. ارزوی داشتید که یکم وادی یغناب سفر کنید؟ بله ارزو داشتم. ارزوام عملی گردید. شکر خدا بسیار وادی زیبا. من این خیلی تصور نمی‌کردم. چه خیلی تصور می‌کردید؟ تماما دیگر خیلی من تصور می‌کردم. نه که از اون تصوری که من می‌کردم از اون وقتی که من فکر می‌کردم زیباتر بود است. تا به حاضر تا به همین لحظه که ما هستیم از آغاز سفر در همین سفر ما چی به شما پسند آمد و چی پسند نآمد؟ بسیارتر من سفر کردم و ناس می‌بینم بسیار دوست می‌دارم. با اینجا سفر کردیم بسیار دشواری‌ها رو دیدیم. بسیار دشواری‌ها رو دیدیم رو بروش شدیم. خیلی به همه این دشواری‌ها نگاه نکرده ما با سفر خود رو ادامه داده ایستادیم. بسیار با من خیلی مخصوص شد. بینندگان گرامی در برنامه راهنورد چطوری که شما با خبر هستید ما پیوسته کوشش میکنیم که نفران یعنی شناخته و نفرانی که مثلا کارمند یگان مؤسسه هستند جلب نماییم یعنی همراهشون به ثبت برنامه برایم. این نفر هم یکی از نفرانی است که وابسته به همین ساحه دوسترویکان یعنی علاقه‌مندی دارند. همین طور نه اپای گلنوره؟ عزیز و گلنوره در ناحیه بختر به دنیا آمده است. ختم کرده دانشکده دولتی فرهنگ و صنعتی تاجیکستان فاکولته کتابداری و اطلاعات شناسی می باشد. عین زمان مدیر شعبه پررکنی و کارکرد ادبیات کتابخانه دولتی بچگانه جمهوریوی به نام میرسعید میرشکر است. خب اپای گلنوره از همین روزی که مقصد با ما گذراندید چی تاثیرات گرفتید؟ مثلا برنامه چگونه جریان گرفته ایستاده است؟ خب به شما پسند اومد نیومد؟ البته پسند اومد. برای چی نه؟ وقتی که برنامه‌های ما رو تماشا می‌کردید شما باوری داشتید که مثلا روز همراه ما مثلا اشتراک خواهید کرد؟ نه در فکر و خیالم نبود. لیکن نگاه می‌کردم و هوس می‌کردم. خود شاهد همین دشواری‌های شما شدم. بسیار مثلا اینجا یک طبیعت زیبا داشته است. مثلا وقتی که سحر از خواب خستیم یک هوای تازه بسیار یک بوی خوشی همون گیاه و علف‌هایی که در همین جا می‌ریدن با مشام کس میرسد. بسیار به فکرم فرح بخش. بله در حقیقت طبیعت تاجیکستان به طبیعت بوی و پررنگین بوده است. بله اینجا ما علاقه روحی ماشینگرد رو هم گذاشتیم. از این طرف یک چند دهه هست که مثلا تنها روحی پیاده‌گرد دارد. راست من مشاهده میکنم بعضی نفرانی که مثلا همراه ما هستند باری اول است که در این گونه راه ها رفته ایستادند و میبینیم افتیده و خسته و مثلا باز راه رو ادامه میدهند. برایشون شوق ورتر است. برای شما تشکر زیاد. سلامت باشید. خب سفر رو ادامه میدهیم.
از کوپروک باریک چوبی گذشته اکنون گروه‌ها را لازم می‌آید که به دو سمت تقسیم شوند. دوستان عزیز، الان در اینجا در همین قطعه گروه ها به دو تقسیم میشوند. ما باشیم به طرف دست راست، اون گروه باشه به طرف دست چپ. خب به هر حال راهی هموار نیست و ما میبینیم که در قشلاق پیسکان گروه ما را چی منتظر است. اعضای دسته در منظره زیبا در ساحل دریای یغناب خواستند اندکی دم گیرند و اینجا سنجر کمی سرودخوانی هم کرد. قسم به شیر مادرم که دوست دارم این وطن، قسم به خاک پاکی آن وطن، به من چه جسم و تن، قسم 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 با زیر پرچمی بلند سری عزیز خم کنم، با دیدم عالمش بمه زی عشقی دیدنم کنم، قسم با خاکی پاکت ای وطن، فدا کنم وجودی خیش، فدا کنم وجودی خیش، تمامی تار و پودی خیش، قسم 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 بنامی تو بنامی تو با شوکت و مرامی تو وطن نثار میکنم، حیاتی بر دوامی تو وطن نثار میکنم، حیاتی بر دوامی تو قسم قسم به نامت قسم ای وطن. فقره شناس شوید. سنجری عبدالملیک در ناحیه دیوشتیچ به دنیا آمده است. پس از ختم صنف 9 با کالج صنعتی شهر خوجند به نام صادرخان حافظ داخل شده نازگاه سازی رباب را آموخته است. کالج را با دیپلم اعلی ختم نموده عین زمان دانشجوی سال پنجم شعبه سرانندگی عنعنوی کنسرواتوار ملی تاجیکستان میباشد. غالب آزمون میان جوانان کشورهای اتحاد دولت‌های مستقل نارودنی اسپلنیتل در شهر مسکو میباشد. شغل پسندیده‌اش نواختن اسباب گیتار است. تحصیل چگونه است؟ عموما که همین کسب رو خودتون انتخاب کردید یا شاید یگان کسی هدایت کرد که شما با آوازخوانی روید، با سایه سند روید؟ این کسب هم خیلی کسب است که تا در دل نباشد ما نمیتونیم مثال بیاییم که من حافظ میشم، من صنعتکار میشم گفته پیش از خود بیاییم. البته با کمک پدر و مادرم و همه از خوردی عشق داشتم که سرود خوانم. و من حالا ما با اهل گروه همراه میشویم، سفر رو ادامه میدیم. راهمون نسبتاً دشوارتر بود. از این خاطر بعضی اعضایان دسته از مرکب هم استفاده می بردند. توسط پیراهی باریک کوهی راه پیش گرفتیم به سوی دهه پیسکان.
این راهی باری که اهالی توسط خر و اسب مواد ضروری روزگار را میکشونند ما را آهسته آهسته بالا میبرد. یکی از ساکنان ده برای آسان برآمدن مرکب خود را پیشنهاد نمود. همراهان ما البته از این خدمت رسانی رایگان استفاده هم بردند. بینندگان گرامی، بعد طی نمودن تقریبا 4.5 کیلومتر ما از همونجا همین قدر راه را طی کردیم و بالاخره به دیه هم رسیدیم. نام دیه را نمیدونم راستی. خب ما در اینجا یک چند عنعنه‌های خلقی همین منطقه رو به شما پیشنهاد می‌سازیم. با ما بمانید. در اومدگاه دیه که راهی هموار بود، خواستیم از این استفاده برده با یکی از اشتراکچیان هم صحبت شویم. بینندگان گرامی، این نفر رو شما به خوبی به فکرم میشناسید. یکی از چهره‌های تلویزیون شبکه جهان نما. کاملزاده کامران در شهر دوشنبه به دنیا آمده است. ختم کرده دانشگاه ملی تاجیکستان از روی اختصاص مناسبت‌های بین المللی می باشد. عین زمان در مؤسسه دولتی تلویزیون جهان نما به حیث کارگردان کار و فعالیت می کند. جوانی خاکسار است و ظاهر پرستی را دوست نمی دارد. کامران، شما مثلا مؤلف چندین نمایش‌های مثلا تلویزیونی هستید و ما فهمیدیم که مثلا به چنین منطقه‌ها بسیار سفر کرده اید. خب تأثیرات شما از سیاحت امروزه؟ از سیاحت امروزه من بسیار یک روح الهامی تازه گرفتم. بله. باز مقصد دارم که باز به اینجا بیاییم و باز درهای دیگرش رو بیاموزیم. خب از سیاحت امروزه برای شما چی بیشتر خاطرمند بود مثلا که در خاطرتان یک مثلا عمر نقش می‌بندد؟ برای من طبیعت زیبای این دیار، کوههای سر به فلک و بعد ساکنان طی نمودن راه هم بله. ساکنانی که با زبان خاصی یعنی شیوه یغنوبی گپ می‌زدن که این برای من یک چیز ناگوانی است. اینجا ما وقتی که به دیه رسیدیم از ساکنان خواهش میکنیم که کمی برای بینندگان یک با شیوه یغنوبی صحبت کنند. بله. وقتی که ما به اینجا اومدیم سیاحان خیلی زیاد رو دیدیم. همینطور نه؟ یک بار ببینید که همین 4 سمت تاجیکستان همش منظره های زیبا است. چی شمال بیاییم، چی غرب و چی جنوب، همه جای تاریخی و منظره های زیبا است. نگفتن امونت که هر اون چیزی که من مشاهده کردم، مثلا کامران هر لحظه اون چیزی که با چشم میدید کوشش میکرد که با همون تجهیزاتی صورتگیری که خود مثلا رسم گیرد. با فکرم یک مقصد دارم که همین جاها رو بیشتر ببینن، هموطنان ما بیشتر بیان. تشکر زیاد کامران. خب بینندگان گرامی، حال و راه در پیش است. ما باز صحبت‌های جالب و شوق‌آور و منظور شما می‌گردانیم. هنگامی به دیه رسیدن شکل خشتریزی این مردم ما رو حیران ساخت. مثل دوره‌های پیش شکلی غیر عادی داشتند. دوستان عزیز، نقطه آخرین خط سیر امروزه ما هم دهه پیسکان است برای گروه سوقدیان و باید گفت که از زیاده از 70 خواجگی که در وادی یغنوب است 9 خواجگی در همین جا زندگی میکنند. یعنی این یکی از دهه‌های کلان به حساب می‌یابد و چون ما در مدت 1.5 ساعت از همون موضع دوبه جدا شدیم، قریب در مدت 1.5 ساعت ما به دهه رسیدیم و فرصتی خیلی تنگ داریم و می‌بینیم که در همین دهه اشتراکچیان ما چی کار رو انجام میدن و ما باید که زود باز شرط رو اجرا کنیم و باز برگشته به جای اول برگردیم. دهه پیسکان از ورای دهه‌هایی است که شماره اهالیش نسبت به دهه‌های دیگر زیادتر و در آن همگی تا امروز 61 نفر استقامت میکنند.
اهالی ده روزگاری مقرری به سر میبرند و عادتاً در فصل گرما با واسطه خر و اسب مواد روزگار را از مرکز ناحیه و شهرها میکشانند. اکثرا در فصل سرما راه بسته است و از این رو تا فصل بهار مردم مواد روزمره را برای احتیاجات خانواده ذخیره میکنند. بینندگان گرامی، در همه دهه‌های وادی یغنوب نیروگاهی برق آبی خرد یعنی ساخته شده است که 24 ساعت اهالی این دهه‌ها را با قوه برق تامین می‌نماید. اینجا هم در دهه‌ای که ما آمدیم یعنی دهه دوردست یک نیروگاهی برق آبی خرد ساخته و استفاده داده شده است که عین زمان ما همراه این بچه‌ها و این نزد این نیروگاهی برق آبی خرد رفته درباره اون به شما معلومات پیشنهاد می‌نماییم. بینندگان گرامی، این نفر باقی حاجی مراد میباشند یعنی رئیس خواجگی دهقانی یغنوب. همینطوره. خب امک جان، در همین دهه شما چند تا همین گونه نیروگاهی خردی برقی آبی است؟ دو دانه. هر دوی همین عین زمان کار و فعالیت میکنند؟ کار و فعالیت دارد. خب همین نیروگاهی خردی برقی آبی شما مثلا چند خواجگی رو با قوه برق تامین میکند و چقدر کیلووات مثلا؟ این 4.5 کیلووات 5 کیلووات قوه ویش 5 خواجگی تامین کرده است با قوه برق. نام همین دهه شما چی است؟ غرمین. خب اهالی همین دهه شما چقدر است؟ 48 نفر. 48 نفر همین دهه زندگی میکنه. یعنی چند خواجگی؟ 7 خواجگی. عموما شرایط زندگی همین شما مثلا در همین دهه چگونه است؟ بسیار خوبه. خدا به جون من زندگی کرده ایستاده. مدت از 1984 این جانب من در همین قشلاق زندگی میکنم. زندگی ما خوب گذشته ایستاده. من خدا من این وقتا ماشین نزدیک شده اومده ایستاده. از پیشتره دیدم و وقتش به مرغ به انزو پیاده می آمدیم. حاضر من 4 کیلومتر 3 کیلومتر راهمان با تشبس من جناب عالی با تشبس راهبرای حاضره من شکر استقلالی از شکر همین دولت حاضره من دیگر ما بایم خیلی سبکی شده ایستاده. من این خیلی نیروگاه ساخته ایستاده. وقتش به چراغ کتی بودیم، چراغ بابایی کتی. حاضر مدت از 2000 ساختگی هم 17 سال میشد که هم خیلی قوه برق کتی. ما هم تلویزیون تماشا میکنیم، دیگر چیزا هست. همین نیروگاه خرد برقی آبی شما برای کدام تجهیزات ها مثلا وابسته شده است؟ کدام تجهیزات ها کار میکند؟ اساسا برای روشنایی بعد تلویزیون کار میکند. کپتلنیکایی که 1 کیلوواتی که در آب میمونه وای کار میکند. اتو کمی خیلی چیزا. یعنی برای شما کفایه است؟ کفایه است البته. کفایه است. خب عموما فصل زمستان رو شما چگونه میگذرانید در همین دهه؟ فصل زمستان یعنی که بسیار برف میبارد، راه ما بند میشد. من همین این وقتا همین سویت هست. تلویزیون به همون تمامی واسطه های خبری مقصد جمهوری بیرون از مرزی همه با خبریم. یعنی شما مثلا در همین موسم ذخیره میکنید برای زمستان؟ یک بار ذخیره میکنیم. همه چیز آورده دیگر تا بهار همین کتی استراحت. خب سلامت باشید. مثلا شما 24 ساعت با قوه برق تامین هستید؟ تامین هستید. خب اکنون شما یک سوال داره؟ بله، چخیلی ما میبینیم در این منطقه وادی یغنوب در بعضی خانه ها بجز نیروگاه های خردی برقی آبی باز پنل های آفتابی مانده شده است. آیا شما از همین پنل های آفتابی بجز نیروگاه خردی برقی آبی استفاده هم میبره؟ البته چخیلی که به همگان معلومه اوگوست سال 2011 جناب عالی محترم امام علی شریف ویژ در این وادی تشریف آوردگی بودند. به همه خواجگی هایی که در همینجا زندگی داشت
هر یک تا این به یک دانگی از همین پنل های آفتابی توفه کردگی بودن. البته حاضرم کار کرده بعضی و یک کیلومترش خیر وای شدگی باز نو کرده با کار فرموده ایستاده ما. تا آنکه که دختران گروه با روزگار و شغل زنان دختران شناس شدند، دیگران به حولی آموزگار سفرعلی بوقیف آمدند که با 7 نفر کودکان از صنف 1 تا صنف 4 مشغولیت می‌گذرانید. 18 پیروز 12 30 مینوس 15 کاری می‌بینید در همین مکتب ما با گفتیم که معلم در خانه خودشون درس می‌دهند. 2 جمع 1 برابر 3 بله. ای کلون ای میدان ای خرد ای خرد به کلون تقسیم کننده جمع کننده کم کننده ظرف کننده. در خانه معلم نیز برای تدریس خوانندگان یک عدد پنل آفتابی نصب شده است. بچه‌ها پیش از همه با طرز کاری پنل آفتابی شناس شده خواستند به سوال معلم جواب گویند. اول در روی بام و سپس در داخل خانه کار نیروگاه خرد آفتابی را نظاره کردن لازم می آمد. این اصلا خودش 12 بود. خب دو لمپشکه پلاژنا من کارا 220 کردم. من فکر میکنم که امروز همه با همون تکنیک تکنولوژی امروزه همه توجه دارد میخوانست و چون بینید که در این دهه پیسکان نیز ما علاقه طوری پیشتر گفتیم مشاهده کردیم که قریب اکثر خانه ها از باتری آفتابی استفاده می‌برن برای گرفتن نیروی برق. مخصوص با چیزی هست که اونجا همین 12 گردونده 220 میکنن. 1 کیلووات караган 1 کیلووات караган. اساس این خودش دو لامپочка да свет метят. مخصوص چیزی مخصوص قوت دهنده برای دو لامپشکه 12 ولت. می توانید باز با یک اشتراکچون دسته شناس شوید. خیامی سینوریدین در ناحیه فرخار چشم معلمی هستی شده است. دانشگاه تکنیکی تاجیکستان برنامه اکادمیک محمد آسیمی را ختم نموده است. عین زمان در نشریات شرقی آزاد به حیث مهندس تکنولوژ فعالیت می نماید. جوانی راستقول، کمگپ و خوشمعامله است. شخصانی که در این دهاتی دوردست از ناحیه تقریبا میگیم 70 کیلومتر خطونا میکنیم دورتر جایگیر است. نه واسطه از اینکه در کوسور زندگانی میکنم ولی شوق‌ورش من حیرت انگیز این بود که اینها با تجهیزات و تکنولوژی امروزه موثر امروزه مجهزند. ببینید بینندگان گرامی خانه‌های پیشتر چگونه بودند؟ یعنی با سنگ ساخته می‌شدند. هر یک سنگ یعنی قبط گذاشته شده است. امروز مردم این دهه خانه‌های خود را باز با شکل دیگر ساخته ایستادند، یعنی با خشت. اینجا یک خانه نو ساخته شده است. می‌خواهیم کمی درباره ساخت آن برای شما معلومات پیشنهاد کنیم که چگونه یعنی خانه می‌ساختند و عین زمان چگونه ساخته ایستادند. می‌رویم. جون خب همین خانه هایی که مثلا نو ساخته میشوند ما میبینیم که از خیش ساخته شده ایستادند، ولی خانه های پیشتر مثلا از سنگ ساخته میشوند. خب چی خصوصیت دارد مثلا این خانه های خشتی هم مثل خانه های از سنگ ساخته شده با قوت هستند یا نه؟ اکنون مانند وی با قوت نیست، اما اکنون وقتش به بابای بیبی ما فقط از سنگ ساختگی. حاضر زمانه به از خیش ساخته ایستادن. خوبیش در همین ای که این گرم میبیاد. بله. گرم میبیاد از سنگ دیده این گرم. دویمش این که زمانوی ساخته ایستادن. وقتش به ما من درون یک سنگ کافته یا
خاک کفته در اومده برابر خاک گرم بیاد گفته خانه می ساختم بابا بی بی ما همه خیلی کردگی حاضر تماما از خاک بیرون من و آزاد از زمین چار گردش من چردک ساخته ایستادن دیگر خیلی زمانوی ساخته ایستادن. چطور شما گفتید 7 ماه مثلا در این جایها زمستان میشود بعد مثلا بلندی برف چقدر میشود؟ قریب 1 متر تا 1.20 سانتی متر میشد بعضی سالهای سر برف و یک سالهای کم برف به 70 سانتی متر 60-70 سانتی متر این بودگی. خب بعدا همون برف مثلا به همین خونه ها تاثیر میرساند یا نه؟ مثلا اگر در از سطح بر خونه ها در پایانتر مثلا ساخته شوند شاید سالیانی دراز مثلا پرقوت باشد. نه این فرق ندارد بسیارتر اینجا با شمال که برف میشد جاهای چقری به برف زیاد میشد جایی که من این بوم وای باش برف عموما نمیشد و برف لغت کردن در یغنوب قریب کی نیست برای که شمال کتیه بسیارتر وقت شمال میشد برف تازه میکند از بالای بوم از بالای چردک تمام رفته یعنی ضرر خود رو نمیرسانه نه واقعا همون میبینیم که این دره ها مثلا خیلی سیراب هستند از جهت آب تنقیصی نیست نه اکن این آب یغنوب اکن آب بهترین آب ها در کجای نباشد یک چشمه یک دریاچه روانه در علف آب این یکم جا میستد به فکر من در تاجیکستان. سلامت باشید. ما هم از تماشای این طبیعتی بهشت اوسو خیلی حلاوت هم بردیم و باوری داریم که مثلا برای بینندگان هم یک معلوماتی خیلی خوب بود برای مثلا شرط زندگانی و مثلا روزگذرانی این مردم همین خیلی بله. خب برای شما تشکر زیاد برای مهمانداری هم تشکر زیاد سلامت باشید. اومدنتون من ما به همین کوهستان همین کوهی بلند به منظور کرده اومدید ما منت داریم تشکر زیاد. تا این دم دختران خواستند به نانپزی بانوان یکی از خانواده ها نظارت کنند و حتی همراه آنها نان پزند. دایر به طرز نانپزی بانوان محل سوال و جواب نیز نمودند و سپس همراه آنها هم کلچه و هم چپاتی پختند. بعدی از نظرگذرانی شکل خانه سازی راه پیش گرفتیم به جای اولا که مردم اون رو دهنه مینامند.
ما شاهد شدیم که دختران هم گویم همراه صاحبان خانه خمیر روز کردن و هم نانها رو بستن و تو پختن نان اندکی فرصت است. ما در همین دهه با اکوی با امراد بخوردیم که پسند شبق زیاد دارن، هنر دارن. همراه با اشتراک شدیم ما شمالی شاید یک هنر خود رو پیشنهاد نکنید برای ما. من کوی بودم که پیر 100 ساله گذشت، من کوی بودم که پیر 100 ساله گذشت، از سر دست پیران نالیده گذشت. گفتم بابا چی داغ داری در دلی، گفتا بله می عمری جوانیم بی گذشت. یار آمد و من طاقت دیدار ندارم، یار آمد و من طاقت دیدار ندارم، از خود گله دارم و از یار ندارم، از خود گله دارم و از یار ندارم. انا روی مالی سرت عجب تو رازه بیدای، انا قلفی گیره بان عجب تو رازه بیدای، انا روی مالی سرت عجب تو رازه بیدای، انا قلفی گیره بان عجب تو رازه بیدای، زبیدای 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 بشی بر گل بگیرم عجب تو رازه بیدای، بشی بر گل بگیرم عجب تو رازه بیدای. جون همه کاری ما به شما محفوظ شد. ما تونستیم رنگ شما تونستیم سوارمند باشید. بچه‌ها خب این قدر راه رو طی کردیم. خب بدیهای دوردست هم رفتیم. طریقی مثلا گاه پیاده گاه سواره. خب از همین برنامه همین روزه شما به خود چی تصورات گرفتید؟ اصلا در شهرجای‌ها گرد گلخان سرجم آمدن برای ما مشکلی ایجاد می‌کند و هرچند که این رو خواهیم هم در شهرجای‌ها نمی‌شود. در این وادی‌های پر از مثال بگیم زیبایی ها پر از مثال در شام پر از ستاره که امروز شام گذشته شب گذشته که ما نشستیم، این برای من یک خاطره به نهایت ارزنده بود که در تاریخ زندگی من فکر میکنم درج میباشد، نقش میباشد که من گرد گلخان نشسته همراه برادران صحبت کردیم در تمام موضوعات، در تمام هنرهای جوانان سرجم آمده این محفل. سلامت باشید. خب کامران، برای در آینده مثلا تهیه نمودن برنامه ها مثلا شما کوشش میکنید که به این جای دو همین گونه نمایش تهیه کنید؟ البته
من کوشش میکنم که یگان برنامه دیگر سازمان دهیم و باز بیشتر جوانان رو به این دیار بیاریم و بگذار وحدت و یکدلی بین جوانان و شهروندان ما پایدار باشد. акай наим масалан шумо дар ҳамин гуна минтақаҳо бисёр мегардед. масалан шумо ки корманди кумитаи телевизион ва радио ҳастед ва бештар ба мавҷ вобастагӣ доред, масалан самти мавҷ, паҳнкунии мавҷ. хуб умуман ин минтақа аз он минтақаҳое ки масалан шумо мерафтед фарқият дошт ё на? мо дар бисёр минтақаҳои тоҷикистон будем ва барои пахши мавҷҳои телевизион ва радио унҷа антеннаҳо насб кардем. аз минтақаи яғноб рости маълумотҳои бисёр доштем. медонистем дар ин минтақа аҳолии чӣ ҳастанд, зиндагӣ мекунанд, вале бо чашми худ то ҳол надида будам ки чунин чӣ аст. вале дидан кардем, пурсон шудем аз сокинони ин деҳаҳо ки дар инҳо гарчанде мавҷҳои телевизион ва радио пурам набошад, тариқи антеннаҳои параболӣ 4 шабакаи телевизиони тоҷикистонро тамошо мекунанд, аз радиои тоҷикистон гӯш мекунанд. чихеле дидем дар маркази ҷамоат радиои тоҷикистон мондагӣ бо овози баланд ҳама мардум бо як эҳсосот гӯш мекунанд, аз хабарҳо ва иттилооти ҳамарӯзаи марказу вилоят бохабар ҳастанд. хуб абдулмаҷид, илҳоми шумо дар ҳамин гуна боду ҳаво бедор шуд ё на? бале. кӯшиш мекунед ки дар бораи водии яғноб ягон суруд таҳия намоед? ҳатман. ман ин орзу вақте ки ман кӯдак будам ва аз китобҳо мехондам дар бораи яғноб ки яке аз водиҳои қадима ва зебоманзарест ки дар ин ҷо танҳо дар ҳамин минтақа аз забони суғдӣ боқӣ мондааст халос. ва ман бисёр орзу мекардам ки аз ҳамин деҳа дидан кунам ва ҳатто дар китобҳо шеърҳое буданд ки бо забони суғдӣ. барои ман чӣ қадар аҷоиб буд ва гумон намекардам ки ин минтақаи яғноб ин қадар дур аст. ман фикр мекардам дар ҳамон поёнтари наздикиҳои дарёи варзо, наздикиҳои маркази ноҳияи айнӣ бошад, вале вақте ки мо омадем чӣ қадар роҳҳои зиёдро, чандин километру роҳҳоро пиёда тай кардем ва бисёр ҳавои тоза, бисёр дарёҳои зиёд, чӣ қадар мавзеъҳои зебо, кӯҳҳои сарбаланде ки чӣ қадар диданашон одамро илҳом мебахшад. ман дар ин ҷо дӯстони зиёде пайдо кардам. деҳаи пискон кори мо ба анҷом расид ва аллакай дер ҳам шуд ва мо шитоб мекунем ки то ба гурӯҳи дигар расем ва қисмати охири номишро дар он ҷо ҷамъбаст кунем. саломат бошед. برنامه عزیز الکای روز دومی سفر ما هم به بیگاه رسید و ما از این فرصتی بیش نداریم و لازمه که اینجا نمایش را جانباز کنیم و ما در آغاز گفتیم که نمایش ما اندکی به طور دیگر صورت میگیرد. یعنی اگر در نمایش قبلی شما مسابقه دو گروه ها دیدید، امروز تنها شناسایی بود، شناسایی دو گروه، شناسایی جوانان کسب و کاری گوناگون از
وادی یغناب از موقع جغرافی آن، از حیات ساکنان آن، از اینفراساختور آن و همزمان از رشد امروزه وادی یغناب در زمان سوئیس انقلابی کشور و گمان میکنم که یک تاثیرات خوبی نیز همگان برداشتن و ما اینجا نمایش رو بهاگذاری نمیکنیم، زیرا که ما با یگان گروه با یگان شرط بهای انیق نگذاشتیم. ما تنها گفتیم که با واسطه همین اشتراکشون ما تنها وادی یغناب رو به شما معرفی کردیم و ما در فرجام نمایش با کمیته جمهوری اتفاق کسبای فرهنگ و اطلاعات با مقامات اجرایی حکومت دولتی ناحیه عینی و جماعت دهاتی انزاب با ساکنان انمین وادی واقعا هم زیبا و افسانوی یغناب اظهار سپاس میکنیم که ما را خوش پذیرفتند، در این سفر ما را کمک کردند، ما را همراهی کردند و ما با واسطه آنها امکانی یافتیم که انمین جوانان واقعا فعال امروزه تاجیکستان را ما در سال جوانان با وادی یغناب بیاریم و البته با واسطه این جوانان شما توانستید که با این وادی از نزدیک شناس شوید. شاید خستگی زیاد هم دیدند ولی در مجموع من گمان میکنم که تاثیرات اینها خیلی خوب است، زیرا که البته هر یک عذاب هر یک مشقت باز از پای خود یک خرسندی یک خوشحالی نیز دارد و در فرجام همین را میگویم که ما باز شما را با موضوعات تاریخی و گوشه‌های سیاحی کشور حتما توسط نمایش رهنورد شناس میکنیم. تو باز دید. یغناب مهنیم خستی زیبا کم سوختی چا ارکه کی با تیما کنیمیش مردی یغناب بیسود آپت غیره که تو میروم ای یغناب بیسود آپت غیره که تو میروم تو کدا باد بشت من توریتی ستیروم تو کدا باد بشت من توریتی ستیروم